سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن لاهور پاران سنڌي ڪلچر ڊپارٽمينٽ جي سهڪار سان الحرم آرٽس ڪائونسل لاهور ۾ هو جمالو جي عنوان سان شاندار ثقافتي تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ لاهور ۾ رهندڙ سنڌي خاندانن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ سنڌ کان آيل فنڪار شوڪت علي فقير سنڌي، پنجابي ۽ سرائيڪيء ۾ سر وکيري تقريب ۾ موجود ماڻهن کي جهومائي ڇڏيو. منهنجو کٽي آيو خير سان او جمالو، منهنجو لڙي آيو لاڙ مان او جمالو، جيڪو سکر واري پل تي او جمالو، جنهن جا پير پنج سير لا او جمالو. ان موقعي تي D G Alharam arts council Saman Rai Awami Awaz T V سان ڳالهائيندي چيو ته اسين سڀ هڪ تهذيب انڊس سويلائيزيشن جو حصو آهيون، پاڪستان جون سموريون ثقافتون اسان جون پنهنجون آهن، هڪ ٻئي جي ثقافت جو احترام ڪرڻ ۽ ان کي گڏجي ملهائڻ سان محبتن ۾ اضافو ٿئي. ڪلچرل سوليڊيرٽي ايڪ ايسي چيز هي ڪي هم سب ڪا خوبصورت ايڪ ڪلچر هي بينگ پاڪستانيز اور اپني ڪلچر سي بهت محبت ڪرني چاهيي دن به دن هم ڇوڙتي جا رهي هين اور روايات ڪو اڊاپٽ ڪرتي جا رهي هين ليڪن I think the best thing about Pakistanis that we should love our own culture and seek pride in. ان موقعي تي سنڌ کان آيل فنڪار شوڪت فقير عوامي آواز ٽي وي سان پنهنجا ويچار هن ريت ونڊيا. اڄ هو جمالو خاص جيڪو رکيل آهي سنڌ جو جنهن ۾ ڊاڪٽر اشوڪ ڪمار هن ۾ هڪڙي هو جمالي ۾ نئين ويريشن به ڪئي آهي جنهن ۾ سنڌي، پنجابي، اردو، بلوچي، پشتو ۽ جي بي گلگت بلتستان. انهن جي زبانن پنجن زبانن ۾ مشتمل هي هو جمالو آهي اهو اڄ مان لائيو پرفارمنس ڪندس ۽ اميد ڪيان ٿو ته اهو ڊاڪٽر صاحب تمام هڪڙي وڏي انٽرنيشنل ليول جي ڳالهه ٿي آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.